بسم الله الرحمن الرحيم. تا زبر عین تا، با پیش بو، دال پیش وودو، نون زبر نا، تعبدون، الف زبر نون ان، عین زبر میم عم، تا زبر تا، انعمت، الف زبر نون ان، ذا زبر و ذر، نون زبر الف نا، انذرنا، الف زبر نون ان، سال زبر لام زل، نون زبر الف نا، انزلنا، خو زبر خو، لام زبر قاف لق، نون زبر الف نا، خلقنا، را زبر را، فا زبر عین فع، نون زبر الف نا، رفعنا، واو زبر و، ضاد عین زبر ضع، نون زبر الف نا، وضعنا، نون پیش طا نط، فا زبر فا، تا دو زیر تن، نطفة، عین زیر باعب، را زبر را، تا دو پیش تن، عبرة، زا زبر جیم زج، را زبر را، تا دو پیش تن، زجرة، تا زبر ذل تذ، کاف زیر کی، را زبر را، تا دو پیش تن، تذکرة، میم پیش سین مس، فا زیر فی، را زبر را، تا دو پیش تن، مسفرة، میم پیش واو مو، صاد زبر صا، دال زبر دا، تا دو پیش تن، مصادة، آگے وقف، مصادة، میم زبر سین مس، غین زبر غا، با زبر با، تا دو زیر تن، مسغبة، میم زبر قاف ماق، را زبر را، با زبر با، تا دو زیر تن، مقربة، میم زبر تامت، را زبر را، با زبر با، تا دو زیر تن، متربة، تا زبر ضتغ، لام زیر یلی، لام دو زیر لن، تضلیل، تا زبر قاف تق، واو زیر یاوی، میم دو زیر من، تقویم، تا زبر کاف تک، ذال زیر یزی، با دو زیر بن، تکذیب، تا زبر سین تس، نون زیر یعنی، میم دو زیر من، تسنیم، آگے وقف، تسنیم، میم زیر سین مس، کاف زیر یا کی، نون دو زبر الف نن، مسکینا، میم زبر میم مم، نون پیش واو نو، نون دو زیر نن، ممنون، میم ح زبر ح، فا پیش واو فو، صاد دو زیر ظن، محفوظ، میم زبر خمق، تا پیش واو تو، میم دو زیر من، مختوم، میم زبر سین مس، را پیش واو رو، را دو زبر الف رن، مسرورا، آگے وقف، مسرورا، میم زبر شین مش، ہا پیش واو ہو، دال دو زیر دن، مشہود، الف زبر با اب، واو زبر الف و، با دو زبر الف بن، ابوابا، میم زبر صا مص، فا پیش واو فو، فا زبر فا، تا دو زیر تن، مصفوفة، الف زبر زال از، واو زبر الف و، جیم دو زبر الف جن، ازواجا، الف زبر شین اش، تا زبر الف تا، تا دو زبر الف تن، استاتا، الف زیر طائق، عین خری زبر الف ع، میم دو پیش من، اطعام، الف عین زبر ع، نون زبر الف نا، با دو زبر الف بن، اعنابا، الف زبر فاف، واو زبر الف و، جیم دو زبر الف جن،
افواجا الف زبر لام ال فا زبر فا فا دو زبر فن الفافا آگے وقف الفافا قاف پیش اور قر حمزہ کھڑی زبر آ نون دو پیش نون قرآن الف زبر لام ال حا زبر میم حم دال پیش تو الحمد واو زبر لام ول فا زبر جیم فج را زیر والفجر